صناعة التقارير الوطنية والرسمية دائما نشكك في بعض نتائجها. لماذا؟ لأن هناك حسابات سياسية معينة في إنتاج هذه التقارير. كما نعلم الكوزيف ولا هذيك اللجنة ولا حتى التقارير الخمسينية سكت عن أشياء كثيرة جدا في التقارير ديالو، في التعليم مثلا هذا مسألة مهمة. أنا كنت كنتمنى أنك تمشي فيها بعيد، يعني ملي حيت الباحث متحرر، أنت متحرر أنك تكتب في الموضوع، لأن يعني أنت اشتغلت على واحد العينة مهمة جدا وخدمتي عليها، ولكن بغيناك تعطينا لي زيكسبليكاسيون ديالك. علاش فشلنا هادشي؟ علاش كاين هاد المدرستين؟ انت طرحتي بعض الاجوبه، ولكن بغينا نمشيو بعيد اكثر من ذلك. يعني واش هو سبب سياسي نذكروه؟ واش هو يعني اسباب اخرى مرتبطه بما هو ثقافي الى اخره؟ فخص يعني هذا التقارير كيخلي نوعا ما ان الباحث يتساءل معك. ونرجع معك واحد النقطه اساسيه، هو انك انتم كتشتغلوا انت كماتيماتيسيين كتشتغلوا بلا موديليزاسيون، وهذه مساله انا كنت كنتمنى انك يعني هي بطبيعه الحال مطلوبه في الدراسه بهذا النوع، ولكن يمكن لك تناقش مع باحثين سوسيولوجي يخرجوا واحد الموديل. لانه احنا دابا الان النظريه ديال بورديو، النظريه ديال رايمون بودون، عفوا رايمون ارو اللي كتب لي زنقان، يجب ان تحين في ضوء السياق المغربي ونناقشها ونطرح معها، يعني على الاقل نناقشوا معها واش الى اي حد هذا النموذج، لانك انت ماتيماتيسيين كتتكلم يمكننا نفكروا معك وتفكر مع اصدقائك الباحثين في اطار اننا نوضحوا، لان هذه كنعتبر بان نقطه اساسيه فيها. والنقطه الاخيره وبها اختم، ان ما يسمحليش الوقت باش هو انا كنت كنتمنى انك تكون بيني في هذه الدراسه بين ما هو يعني كمي وكيفي. وهنا كنحتاجوا ديك الدراسه ديال لا بيوغرافي ديال بعض ممكن انت خدمتي على مجموعه ديال لي فامي، كناخذ واحد لا فامي نشوفوا اعاده الانتاج ديالها داخل هذا الحقل، يعني بحيث انها تولي واحد العينه، واحد الحاله اون دو كا، ونشوفوا الى اي حد فعلا النتائج ديالك اللي وصلتي لها على المستوى الكبير كتنعكس على هذه لا فامي. يعني وهنا هذه الدراسه مهمه جدا، لانها كتخلينا ننتقلوا من الكمي والكيفي، ولكن نضبطوا الاسباب والمسببات، نضبطوا الحيثيات الاخرى اللي مرتبطه بهذه لا فامي، شنو هو السياقات، لان هذيك الحالات الخاصه اولا اما كتفند بعض الفرضيات اللي انطلقتي منها، او انها كتزكيها. هناك يعني وهذا زعما نعتقد انه يتقطوا باحثين بطبيعه الحال. انت هذا عمل ديالك يعني عام كبير جدا ما يمكنش، ولكن نحتاجه في بعض الدراسات، خصوصا هذه انك كيفاش نعزلوا مثلا لا فامي الحلول، لا فامي يعني تكلتي مجموعه ديال لي فامي هنايا، كيفاش يمكننا ناخذوها كعينه ونتبعوها. وهنا نحيلكم على بعض الدراسات اللي تنجد مؤخرا حول يعني الشباب ولا لادوليسون وكذا، وكياخذوا واحد العينه وحده وكيحاولوا كان يعملوا لي سي ريسو دو في ويعرفوا شنو هما العناصر الاخرى ديال التفسير. الملاحظه الاخيره قبل ما ننسى، وقفتي في 2005 جو كرو. الوغ يعني دابا كتفصل لنا 12 عام على الدراسه، ولا هي من بعد التقارير ديال الكوزير كاين تقارير اللي دارتو في الميدان الرؤيه الاستراتيجيه. دابا كاين في مقدمه شي من هادشي، لان العمل ديالتي في 2005 او لا 2004، ولكن المقدمه كنت تاكدوا بهذا انه شنو تغير في هاد 12 سنه او هاد 10 سنوات، واش كاين شي تغيير ما كاينش تغيير. دونك هذا. واخيرا يمكن نتفاعل مع السي جواد مع الصديق، يجب تنسيب هذه الفكره اللي طرحت اليوم حول ان المدرسه العموميه فيها اسباب الى غير ذلك، ولكن ما كنلاحظوش ان هناك عناصر ديال الديناميه ديال التحول في هذه المدرسه المغربيه، رغم عناصر الازمه اللي شيرتوا ولا اللي شافوا الاستاذ ولا اللي كنتقاطعوا مع الجميع. هناك واحد نخب معينه فاعلين جدد اللي قراو في هذه المدرسه، اللي يمكن كيحكموا، اللي يمكن كيأثروا في المجتمع. دابخي سولسيون منين جاو؟ نكون ماروكان. ولكن كاين واحد الديناميه هنايا خصك فاش حيت الباحث انت تفهمتي الباحث كينسب الافكار المعلومات ديالو المعطيات ديالو كيكون نوتر، كيحاول كاين يشوف الظاهره من جوانبها وليست فقط من جانب واحد، حتى لان كاينه عناصر انا الاحظها ممكن نلاحظها الجميع حول هذا ان هذه الاصلاحات عملت
او بين قوسين عملت اشياء ربما تكون ايجابيه، وفعلا بعض الاشياء ايجابيه. ربما المظهر العام ديالها كيتجلى في مجموعه من التحولات الكبيره جدا في المغرب، العميقه جدا في المغرب، العلاقات بين الميزانديفيديو، العلاقات بين الافراد، العلاقات السلطويه الى اخره، تحيد بسبب انه كاينه العامل ديال المدرسه بالاساس، العوامل اللي فأتمنى النجاح من هذا العمل، ونتمنى أننا نتلقاو فيه فرصة أخرى. وبالمناسبة أدعوك إن شاء الله تلتحق معنا واحد المجلة سنصدرها عما قريب حول آفاق تربوية مدام اهتمام في الجانب، ربما تكون لنا فرصة أن نعمل قراءة في هذا الكتاب ولكن بالعربي، لأن نتوجه إلى القارئ العربي. آفاق تربوية ستة عامة في الشهر المقبل بمعية مجموعة من الباحثين خارج المغرب وداخل المغرب. وشكرا. شكرا زميلي الأستاذ الجرموني. قبل أن أعطي الكلمة للأستاذ معاذ، أريد فقط ملاحظة، وهذه ملاحظة تشير إليها السوسيولوجيا الحديثة. فرانسوا دوبي يتحدث عن أنه فعلا المدرسة شئنا أم أبينا في المطلق رحض. لماذا؟ لأنها نقلت المجتمع، لم نعد في المجتمع الإقطاعي، بمعنى أنه شئنا أم أبينا المدرسة استفاد منها الجميع في المطلق، ولكن استعمال المدرسة هو استعمال رهاني، واستعمال فيه قوى تتصارع. ولكن هذه المسألة يجب أن نؤكد عليها، لأن يعني المجتمعات الحديثة هي مجتمعات المدرسة، والمدرسة مرتبطة بالمجتمعات الحديثة. هذه مسألة منهجية أساسية، بمعنى أنه لم نعد في المدرسة الكنسية ولا المدرسة التي يذهب فيها المعلمون إلى الأمراء لتعليمهم. لقد أصبحنا في مدرسة يمكن أن نقول بأنها مكر التاريخ، أن البرجوازية كما يقول فرانسوا دوبي في كتابه لي بلاس لي شانس، فهو يقول بأن المدرسة تعبر عن أن هناك تحول عميق في المجتمع، بحيث أنه تحول على المستوى العالمي، على المستوى تاريخ البشرية، وهذه مسألة أساسية فهمتها حتى البرجوازية. لماذا؟ لأن البرجوازية تحتاج إلى يد عاملة كفءة، وتحتاج إلى متمدرسين، بمعنى أن المسألة فيها نوع من المصالحة ونوع من التصالح. ولهذا فالمدرسة في علاقتها مع المجتمع ليست علاقة آلية، ليست علاقة ميكانيكية. وقبل أن نناقش وقبل أن أفتح النقاش سنرجع إلى الأستاذ لكي يعمق أكثر. اسمح لي، شوف كنت حولي بعديها لا ريمون بودون لازمني انا عندي في واحد الماده بودون لا سمحوا لي ان الضغط هذا الاسبوع انا كنت مضغوط شويه، معذره ما كنتش في وقتي هذا. Rapidement pour répondre sur quelques points seulement. Donc c'est un grand honneur pour moi d'abord que ce travail soit discuté et de cette façon par des spécialistes de la sociologie, des sciences humaines. Et ça, je signale que je l'avais écrit dans mon livre dès l'introduction en disant que, je cite, notre unique souhait est que ce travail contribue à une prise de conscience en premier lieu du corps des enseignants de ce pays, des instituteurs, des professeurs, des collèges et des lycées, et enfin des enseignants de l'université. Nous visons aussi les étudiants des établissements universitaires, adultes mais toujours en formation au sein des établissements de l'enseignement supérieur concernant cette question fondamentale pour notre avenir à tous qu'est l'école. Nous espérons que d'autres contributeurs spécialistes dans tel ou tel domaine des sciences sociales et politiques viendront analyser et compléter et préciser ou corriger au besoin
avec la modestie du scientifique, nombre de points dont nous n'avons fait que soulever une part du voile. Donc là, je me positionne parce que, maintenant, il faut que je dise, ce livre est apparu par accident. Parce que j'ai fait mon étude statistique et j'avais les résultats devant moi et qui m'avaient impressionné. Je ne m'attendais pas à ces résultats en faisant tourner les algorithmes. J'ai les résultats. Et ces résultats sont restés à peu près une année. C'est impressionnant et je me demandais qu'est-ce que je vais faire de ça. Et c'est là que j'ai contacté, donc j'ai écrit un article et j'ai contacté la presse, Rachid Nini, qui a été vite intéressé aux résultats et qui s'est précipité pour écrire son article. Ce qui fait qu'après l'apparition de l'article de Rachid Nini, il fallait rendre public ce travail. Donc je me suis mis à la rédaction du livre. Là, je ne suis pas un écrivain. Tout ce que je sais écrire, c'est des examens, à la rigueur un projet de recherche de Haja. Donc c'était vraiment une tâche difficile. C'était très pénible. Je ne l'ai pas fait avec plaisir, non. Je l'ai fait par devoir. Et puis en plus, il fallait que le relire pour qu'il n'y ait pas d'erreur, et c'était pénible. Et je ne pouvais pas le faire lire. Donc c'était très pénible. Et, bon, j'ai corrigé, recorrigé. J'ai lu une quantité محترمة ديال لي ليفر ولكن نقول انا جو سوي كريفان وما عنديش شي منهجيه زعما هذا خصني ندير في الانترودكسيون ولا كنقول لك الشيء اللي جا. Je dis les choses telles que je les vois, en espérant de convaincre. L'objectif d'elle, c'est de ramener l'information et de convaincre. Comment Et pourtant, je m'excuse, M. Mohamed, et pourtant il a de très beaux textes dans le journal Libération. Des articles. Oui, des articles, oui, mais très bien écrits. Enfin, pour dire que j'ai signalé et que j'attendais depuis 2008 la publication de ce livre, j'attendais justement l'occasion pour que les sociologues se penchent sur ce travail. Après l'apparition des articles dans les journaux, je me disais, quelqu'un va me contacter, on va me contacter, etc., pour demander, est-ce que tu peux collaborer, etc. Et j'ai pas eu beaucoup de... Je me suis dit, peut-être c'est dû à la langue française. J'ai cherché pendant des années quelqu'un pour traduire. Parce que moi j'ai publié ce livre à frais d'auteur. Juste pour que l'information soit diffusée à travers le... Donc bon, je pense quand même... n'est pas appréciable. Bon. La presse, je crois. Mon but, c'est qu'il diffuse et son journal est bien diffusé. Donc, le vecteur de diffusion, en tant que vecteur. Il n'est jamais trop tard. في الوقت فاش نشرو كان هذاك الوقت كان ظريف هذاك الوقت كان مزيان. Voilà, donc concernant l'Ustad Jarmouni, il veut faire de moi un sociologue. Je ne suis pas sociologue. Je m'intéresse beaucoup, je lis et ça m'intéresse beaucoup, mais je ne le suis pas. Je les étudie. Donc, bon. D'ailleurs, quand je signe mon livre, je dis que c'est ma contribution. J'ai contribué à un travail qui me tient à cœur, et puis je pense donc que bon, c'est une mission accomplie. J'ai transmis un message. Quant au traitement de l'étudiant doctorant Jawad, je suis impressionné. Comment s'appelle M. Jourdain, le bourgeois gentilhomme, qui faisait de la prose sans le savoir. Quand j'écoute l'étudiant parler de ce livre, je me dis, est-ce qu'il y a tout ça dans mon livre? Toutes ces techniques, ces méthodes, radio.
comment j'ai travaillé, comment. Mais c'est impressionnant parce que donc, la sociologie a des outils pour découvrir, pour découvrir la personnalité de celui qui écrit, pourquoi il a écrit, comment il a écrit. Je n'ai pas grand-chose à rajouter à ce qu'il a dit parce que c'est à peu près. C'est très exact. Même les halat, c'est exact. Quant à 1968, les promotions de c'est des promotions du bac. Donc 1968, moins 12 est égal à 56. Donc c'est les étudiants scolarisés depuis l'indépendance. Et ça donne 68. Maintenant, 2005, j'ai arrêté à la promotion de 2005 parce qu'il fallait rédiger. وما كملتو حتى 2008 شفت السنين ديال لا ريداكسيون عاودوا يعني تعدل فيه. Et je vous signale que dès l'apparition du livre, le site a été bloqué. Il n'y a plus d'archives. C'est terminé. يعني apparemment يعني ما عجبهمش انه يدير هذه l'exploitation de cette base de données. Elle était faite tout simplement pour que les anciens collègues se découvrent les promotions avec un القسم ديالي انا ما كانش هذا دينا البكالوريا سنه واحده. Ils ne s'attendaient pas à faire un traitement global de toute la base de données. 75 000 individus. Les جمعتهم في une base de données, donc avec nom, prénom, promotion du bac, année du bac, type du bac, à laquelle j'ai ajouté à la main le champ d'elle, est-ce que c'est un garçon ou une fille. J'ai traité les garçons et les filles tout seul. Et puis les champs d'elle, les trois catégories, c'est-à-dire les Marocains de confession musulmane, les Marocains de confession israélite et les étrangers. À la main, j'avais acheté un PC à l'époque, 14 000 dirhams, c'était 3 fois mon salaire. J'ai fait un effort considérable. Moi, je suis content du résultat. Et je pense que j'ai bien contribué. La preuve, quand j'écoute si Jawad qui parle de ça, je me dis j'ai bien travaillé. Quant à la mission, la discrimination se fait avec limite. Il faut bien savoir que ce n'est pas une discrimination par l'argent. Tu peux avoir beaucoup d'argent et ne pas pouvoir inscrire tes enfants de mère. Il faut être accepté. Et puis, pour être accepté, il y a un test. Un enfant de 4 ans doit passer un test en français. Et voilà. Les enfants disent j'ai 12 tests. Donc c'est des gens qui se préparent et puis donc c'est tout un كاين الغربان اللي عارفين اش غيعطي هذا الغربان يعني سي بون. Tu aurais pu dire quelques défauts ولا شي حاجه كون غير قلعتي غير ما قلتيهم. Des critiques, bon, tu me les diras quand même à travers un message. Parce que, puisque tu as vu tout ça, tu as vu autre chose. Oui, en fait, certainement. Certainement. Je termine en remerciant infiniment de cette année, de cette cérémonie et de cette Jawad pour donc avoir mis en évidence ce travail. Il est à la disposition, je l'ai mis en PDF sur Internet, il est à la disposition de qui veut poursuivre les études. Quand tu as participé au niveau sociologique, elle m'a dit les outils. لا شوف سي انا ماشي يعني جابريسي بوكو هذا الشيء ولكن انا بغيت نقول لك واحد القضيه. حنا ما سي فريمون ما عندناش هذه الاعراض. يعني قريت واحد الارتيكل في واحد لي روفي انترناسيونال كتكلم على لي ريزو سوسيو داروا ان بون طرافاي على لامباكت ديال لي ريزو سوسيو اكسيتيرا ولكن شكون اللي خدم فيه؟ خدموا فيه واحد 3 ديسيبلين. خدموا ان سوسيولوج ان ماتيماتيسيان مع ماتيماتيسيان كيخدم لانفورماتيك وخدم معاهم ان بسيكولوج. جاي لارتيكل سي هذيك فرصه باش نقول لك بانه يمكن هذا الشيء يمكن يخرجوا منه بزاف د الحوايج. سيغتيرمون انا جو سيغ انا طولت على داك الشيء عندك واحد دونك حنا خصنا وهذا هو الجروب دو ريشيرش. انا ما بقاش الداعي لعلم الاجتماع خصنا نفكروا باش يكون عندنا هذا الانترديسيبليناريتي باش نبدعوا باش نديروا شي حاجه اللي هي ولكن هذا اللي نقص من العمل ديالك. انا الملاحظات ديالي خذهم. Concernant avec la COSEF, le cinquantenaire, j'ai cité des articles de la commission de la COSEF
Dans quel but? J'ai cité avec les articles pour mettre en évidence la contradiction entre la présence de ce système et la COSEF qui est destinée normalement à tous les enfants marocains. Quand il parle par exemple de la langue arabe, la COSEF, c'est ma les programmes d'émission. Quand il parle de la religion musulmane ou de taqalid islamiyya ou donc c'est pour mettre en contradiction. La COSEF normalement concerne tous les enfants des Marocains et il le dit dans le préambule là, tous les enfants des Marocains. Or, il y a dans ces missions des enfants marocains, donc ils ne vont pas bénéficier des bienfaits de la COSEF. C'est une contradiction. Quant au cinquantenaire, le rapport du cinquantenaire, il y a beaucoup de points sur lesquels je ne suis pas d'accord. Je le prends comme un bouclier باش نحمي راسي. كنقول انا كنقول هذا الشيء وحتى هادو كيقولوها. يعني حتى هما ils l'ont constaté. Moi d'une manière, eux d'une autre certainement. Mais je les prends comme témoins. Je n'appuie pas mais je les prends comme témoins. كنشهدوا على واحد الحوايج اللي توصلت بهم كنقول effectivement. Il y a aussi les études d'Ali Ben Haddou, qui arrivent à une constatation sur les héritiers par ces méthodes. Il arrive à des familles de sang, je crois lui-même. Et j'arrive à la même conclusion à travers les quoi. On arrive à des conclusions par deux voies différentes, mais la même conclusion. Roy avec ses outils de sociologie, moi avec une simple base de données, et j'arrive à voilà. Merci encore une fois. المسألة أنا تيبان لي شوية في لا تراديسيون سوسيولوجيك ماروكان on n'a pas l'habitude ديال لا بلوري ديسيبليناريتي وفي حين أنه في العالم كله العلاقة بين الرياضيات والسوسيولوجيا علاقة وطيدة علاقة من تركاين من الانتحار عمل ستاتستيك إحصائي عمل إحصائي من بعد والآن الألغوريثم الآن لو داتا ماينينغ لو بيج داتا سي دي سيونس اللي كيتلقى فيها الرياضيات وهي لا سوسيولوجي ما يمكنش دير لو داتا ماينينغ سون سوسيولوجي ما يمكنش دير سوسيولوجي دابا بلا ما دير l'analyse des données اللي هما كتار ديال الانفورماتيك ديال لي ريزو ديال الانفورماتيك ايتترا دونك ماشي شي حاجه غريبه باش يجلس ان سوسيولوج مع ماتيماتيسيان سي فري ما عندناش لا تراديسيون سوسيولوجيك ماروكان اللي لا تراديسيون ديال بول باسكال ديال لو ريرال ديال غيسوس ديال هذا ولكن il est temps باش نرجعوا للصواب انهم كيمشيو بجوج ما يمكنش باش تفرق هذا مع هذا دونك نحلوا النقاش لان سي لو بلوز انتيريسون جو كوا دونك نحلوا اللائحه ديال عطيوني نعطيو الارقام دونك رقم 1 داكور رقم 2 رقم 3 رقم 4 رقم 5 رقم 6 7 8 9 عقلوا على الارقام ماش نعقل لا غنزيدوا واحد ونزيدوا 10 يلا شكون اللي قال شكون اللي قال 10 ما كاينش انا خصني نمشي لحالك غادي نوصلك ماشي مشكل يلا 9 نبدا رقم 1 يلا Salam alaikum. Monsieur Hijab, vous avez évoqué la question de la médiocrité de la qualité du système éducatif, que ce soit dans le secteur privé, voire même le secteur public, mais vous n'avez pas dit sur quel plan cette qualité était médiocre. Merci. Donc, التالي donc الرقم 2 تدور Salam alaikum. Un grand merci pour Simouha, pour sa contribution et son apport
son apport qui vient des mathématiques pour, mais, bien évidemment, pour conquérir les sciences sociales. ولكن غادي نذكر علاش هاد لو غران ميرسي غير عندنا هنا ماشي ايور. طبعا راه الزملاء طبعا راه شاروا بعضها. علاش؟ لان لو فونداتور ديال هاد لا سيونس بيتيتر السي حجار مع السي حجار يكون ما عندوش معرفه. لو فونداتور هو سي ان انجينيور، سي ان ماتيماتيسيان qui a fondu le mot, qui a nommé sociologiste. C'est Auguste, c'est un ingénieur mathématicien. Puis on a Mohamed Charqaoui. Mohamed Charqaoui, c'est un homme de Chino, mais il est français. Hein? C'est le frère de Taïb Charqaoui, l'ancien, c'est la famille Charqaoui, c'est la famille qui a des relations étroites avec le palais. Donc Mohamed Charqaoui, c'est un mathématicien. C'est un sociologue. Il a fait son DESA à l'époque en mathématiques. Il était collaborateur, bien évidemment, ami avec Raymond Boudon. Raymond Boudon, c'est un mathématicien. Sa mission principale était la mathématisation de la sociologie. Enfin, quelle coïncidence. Donc c'est l'ordinaire, c'est tout à fait le normal. Je vais réagir globalement à ce qui a été dit par les collègues. D'abord à propos avec l'échec des réformes, choix une volonté. C'est حجر هضرتي بالélite. أنا غير quelques clarifications ما كنعقلوش عليك. هو l'élite. ولكن c'est mieux أنا الآن de mon point de vue وبالنظر للتحولات اللي كيعرفوهم الشعب المغربي نهضروا على l'oligarchie. L'oligarchie هي واحد الأقلية. L'élite c'est un peu pluriel ou pluriel. L'élite politique, l'élite économique, l'élite militaire, etc. Donc هنا l'oligarchie. وهاد l'oligarchie كتعمق المسألة ديال لي ريفورم باش يكونوا ناجحين. يعني الوقعه ديال انه الريفورم غيكون فاشل كتكون كبيره بزاف. باسكو ce qui a été évoqué par notre cher ami الجرموني هو هذا ليكول اللي ديناميك سوسيال. علاش هادي واش المدرسه بهذا الفشل ديالها عطات غير الفشل؟ واش هاد لي ريفورم كاملين عطاو غير الفشل؟ ولكن عطات حوايج il y a toujours des positifs jumelés ou négatifs. دونك ولكن هاد لي ديناميك عاوتاني ما غادي نقراوهمش غير باليكول دون ان تيريتوار ديال بريسيلي هو لو ماروك. لا، راه غادي نقراوها في واحد لو تيريتوار كي بلي فاست مانتنون هي لي بيان ديفيني بار شي حاجه اللي كنسميوها لا موندياليزاسيون. دونك هاد لا موندياليزاسيون elle est affectée par شي حاجه اللي كنسميوها لينتيك، لي نوفيل تكنولوجي دو لانفورماسيون. دونك ما غيمكنناش ان ديناميات نربطوها غير ليكول بوحدها ولا او ميم طون غير لينتيك بوحدها، ولكن il y a tout un arsenal يعني ou bien une méthode très complexe à faire là-dessus. هذا عاوتاني كيعطينا اكي ابارتيان لا ريفورم بحال انا ستار ديال اكي ابارتيان لو ماروك. اكي ابارتيان لا ريفورم. واش هاد لا ريفورم سي une affaire d'élite ou bien une affaire de société؟ هنا عاوتاني كتحيلنا على واحد الفكره اخرى. واش هادشي اللي واقع عندنا خاص بينا غير حنا غير هاد ليليت ديالنا هي اللي فاشله، ولا هو une chose qui est transnationale, qui est transversale, qui nous dépasse. Bien entendu, ma réponse, il nous dépasse. علاش هنا هادشي كاع بيير فيرميران on se réfère à بيير فيرميران. بيير فيرميران في هاد الكتاب ديالو انا مره كنرجع له عن سنين فاش خرج هو عندي، ولكن مره كنرجع له. هو فاش كتقراه راه داكشي اللي كيدور عندنا هو اللي كيدور في تونس، هو اللي كيدور في الجيري، وهو ما خدمش على الجيري، هو اللي كيدور حتى في الجيري، هو اللي كيدور في فرنسا. باش ما نساوش راه دارت انيتي في فرنسا شكون هما لي فامي اللي كيحكموا في فرنسا محدودين حتى هما سي حجار. كاين واحد 19 دابا اللي الا مشينا نشوفوا دابا لي شان تلفزيون كبار شكون اللي شادهم؟ بيان سور كابيتال انترناسيونال. وهذا لو كابيتال هو اللي فين ما مشيتي راه كاين.
غير هو بوتيتر اللي موان بلاسي في المغرب على في ان بيي في لو سونتر. دونك هنا فين كاين ان تي بو، ولكن راه نفسها، راه النيت هي راه غتمشي للجزائر، راه كاين في لي سيونس سوسيال، راه كاين دي زونتين اللي محفظين محفظين باسماء معينه بحال في المغرب. اتونسيون بحال المغرب، راه المغرب تقول لك راه تمشي عندي سوسيولوج ولا في جو سي با في نوتر ديسيبلين، يقول لك لا هذا راه الموضوع ديالي انا، هذا ديالي علاش انت كتخدم فيه. ولينا في المحافظه العقاريه، يعني مساله خطيره، وكانه هو فاش تولد كتب له ربي بانه لا هذا راه ديالو في الحاله المدنيه. لا سي ريديكول. في لا ريفورم عاوتاني واش ميمكنناش، واش ما كتحضرش الايديولوجي؟ كتحضر الايديولوجي بين الطونتي. دونك راه الناس كيدافعوا على راسهم، صحابي المصالح كيدافعوا على حقهم، يدافعوا على راسهم، ولكن هاد لا ماجوريتي لا ماس حتى هي من حقها انها تدافع على نفسها. الشيء اللي كاين دابا من ديناميات اجتماعيه يمكن تقرا في هاد لو سونس. كيعطينا حاجه واحده اخرى في هاد لا موندياليزاسيون، لانترناسيوناليزاسيون دو لي في سكولير، دو في سكولير. شنو كيعطينا؟ كيعطينا ليدونتيتي لي على ريفورم. واش هاد لا ريفورم بوتيتر هاد il y a une volonté que la réforme soit un échec. واش ما جاياش من هاد البروبليم ديدونتيتي؟ ولو بروبليم ديدونتيتي يمكن نقولوا يا راه ديما كانت، مي كيسكو ليدونتيتي دابور، دونك هذا حاجه وحده اخرى. ولكن الا تعرفنا على ليدونتيتي بمعناها المتعارف عليه، هو انها واحد مجتمع كيشترك في مجموعه من النقاط. دونك هاد ليدونتيتي ربما هنا حتى هي مرتبطه بموازين القوى في العلاقه طبعا ما يدور في العالم. وفي العلاقه مع كيدور في العالم هنا باللغه ديالنا يعني كيضيع سكون نزابلون ليتوس، حتى الفلاسفه ليتوس. هذاك ليتوس كنخلي هكا ما كنترجموش انا ملي كنحولوا للعربيه، ولا هو ليسبري ديال ليسبري لا سوسيتي، ليسبري جو سي با، المهم هذاك ليتوس. Donc, il devient de plus en plus très compliqué. Pour le pays se développer ou bien dépendant au capital mondial. Donc, il y a des réformes. Juste une remarque. Il y a une volonté que les différents types de réformes soient des échecs. Il faut quand même être vigilant. بالنسبه للونجاجمون ولا ديستونسياسيون طبعا اللي مع نوبرس الياس هو اللي شار اليوم، هذا عاوتاني جو ريفيان داكشي اللي كتب سي حجار. هو كاين لونجاجمون ولا هو جاجوت سولمون، وهو انه لونجاجمون كيحضر حتى في ليسونس اكزاكت ماشي غير في ليسونس سوسيال. حتى في اللابوراتوار يعني نوربرت الياس فاش حط قال ودي واش انا ماتيماتيسيان ولا فيزيسيان ولا بيولوجي سي با ولا جورو ولا واش اسفري انه يكون بعيد عن لونجاجمون. وهنا فاش يكتب هذا لو مانيفيك مانيسكري ديال لا ديستونسياسيون اي لونجاجمون. ويقول لك بانه حتى الماتيماتيسيان واخا كاين كيكتب غير راه ديغيغ سون بيسي دابا كيمانيبيلي لي زالغوريثم اي تو، ولكن راه اللي اونجاجي Il est engagé, je ne sais pas, il est engagé. Hein? Il est en service de sa communauté ou bien de sa société, etc. etc. Donc finalement, les sciences exactes sont des sciences engagées. Quel est l'aspect critique? L'aspect critique lié à l'échec des réformes. واش هذا l'échec des réformes كاين هذاك بوعول اللي كيدير لي ريفورم كون كنقولوا كاع الاخرين راه لا ماس ما عندها ما دير. يبان لا ماس عندها ما دير. فين عندها ما دير؟ هو هذوك اللي بحالنا حنا. وانا جو سوي تو افي داكور ملي كتقول بانه هذاك اللي عندك تمشيو بعيد بانه لا كلاس مويان راه في ليلة. لا جو سوي تو افي داكور avec toi سي حاجه. لا كلاس ما كاينش il n'y a plus de classe moyenne au Maroc et je peux aller loin dans la majorité des pays du monde.
parce que nous sommes tous dévorés par le capital mondial. هذه هي الحقيقه اللي دونك حنا كاملين هنا راه باقي في الكريديات. عندك تشوف شي واحد هنا كلشي راه باق. دونك سي توجور لو كابيتال مونديال كي غانيون. هذا غير اونتر بارونتيز. دونك هاد لا ماس واش ما عندها ما دير. دونك هاد لي بروفيسور السي حجار كونت يساجي دي ليتابليسمون بوبليك اللي كيمشي حتى هو انه كيفزع خوتو فقراء بحالو كيفزعهم وياخذ لهم ذاك المصروف من القوت اليومي ديالهم ملي كيدير لهم الساعه كذا ملي كيعبر لهم على واحد باش يقول لهم ندير لكم انا سوتيان سكولار. واش ما كيساهموش في هذا الشاك؟ واش ما كيساهموش في هذا لا فولونتي؟ واش ما كايناش انكونيفونس؟ يعني راه هذا سي اون رياليتي كي نوز انتربيل توس. يعني كيل اي نوتر بار ماشي غير qui va en tirer parti. Donc c'est normal, le gagnant غادي يجي يقول لك واقع تفهموا بيناتكم بعدا دابور. دونك ملي كندوزو حنا اللي كنشدو غير شي مناصب اللي هي صغيره صاحبي. شي مناصب غير صغيره كنجلسو على داك mais quelle vision, hein, bien, de quel angle on va changer notre vision du monde et des autres. ملي غتمشي للشاف السيرفيس عندك في الاكاديمي ولا الهم الشاغل ديالو هو خصو il doit défendre quotidiennement matin et après-midi sinon soir il doit défendre داك لي شيفر اوفيسيال هو اللي كيقول عندنا النسبه كذا عندنا النسبه غادي نقراهم كيولي لك شخص يعني شخص بدون روح كيولي رقم حتى هو رقم الى اخره. دونك واش حتى حاجه يعني هاد لا نوسيون ديال ليتيك ديال